توک کنے گڑا مثال دا ریڈیو پاکستان کوئٹہ ءِ، داسہ نم محمد رفیق شاد آن خبر آدمی نرے۔ اینو امن ملاقات مسنے، گورنر بلوچستان کرینے۔ ایلو ہیت دادے کہ نما کہ تعریف ءِ کیر وا نما خنک داڑے لگرہ۔ اگہ کس تعریف نا کرے، خوش مفیس، خوش مسس ہموڑے اسٹاپ مریس۔ او کس اس تنقید کرے یا نہ ناراض مفیس، ناراض مسس تینا خامی تے کشنگ کپیسہ۔ السلام علیکم یار، انت حال احوال ءِ، طبیعت نا جوان ءِ، پین خیریت ایلم؟ خیر خیریت۔ ایلو آرٹسٹ آک ہم تولوک ئسر۔ او تینا سیٹ الا پائے نی نواب اس، نی بریسہ دا کل نا رئیس و ٹکریک و دائیک تولوک نا انتظار اٹ۔ او دن پدن دن، او دن پدن دن، اڑے دوستی لگانے نن نا۔ بنا رب العزت نا عظیم انگا پن آن۔ عزت مند اوروکاک، اینو زیبا و کچاری اسے تو اسہ وار ولدا نما خذمت ٹی حاضر مسنن۔ دا کچاری ٹی نن تینا بلوچستان نا اسہ پنی ءُ ایکٹر اس کہ ہرا ریڈیو اور ٹی وی ٹی کاریم کرے اور اسہ زیبا ءُ دور اس خنا۔ نن تو ساڑی ءِ محمد رفیق شاد صاحب۔ ببو خیر خواجہ۔ تول بخیر صاحب۔ خواجہ گپ ءِ کرین، داسہ اول خو نن برینہ ریڈیو آ کہ نم ریڈیو نا چوہ بسرے، دا نما بنیادی ءُ شوق اس ئس یا انت وجہ اس ہندن اتفاقی طور it radio آ مون تما؟ آغا جان، دنے کہ ریڈیو آ ای دن بسٹ کہ کالج it خواناٹہ۔ جی، جی، جی۔ تو کنا اسہ سنگت اس اسکہ، کلاس فیلو اس کنا ئس۔ اسہ دے اس پارے کان کنتو ریڈیو آ۔ جی، جی۔ پاو ریڈیو امر کیسہ؟ پائے کنا آڈیشن ءِ۔ جی۔ ای پاٹ نی ہن کنا کلاس ءِ گڑا انتئے ضائع کیسہ؟ پائے کان ای تنیا اٹ۔ ولدا اراٹی پاٹ سنگت اسے کلاس فیلو ناراض مف۔ جی، جی۔ ای پاٹ توکل اللہ نا کان۔ واہ۔ بسن داڑے جناح روڈ آ۔ جی ہو۔ اوڑے او تینکہ پان مان، اسٹریپسل گولی ہلک۔ اچھا، اچھا۔ پٹ داتے امر کیس؟ پائے دا پان کہ ارے آواز ءِ موٹہ کیک، او دا اسٹریپسل گولی کہ ارے صاف کیک۔ صاف کیک۔ آواز ءِ، واہ واہ۔ ای مچہ مخاٹ ہم یات ای پاٹ نیک بخت اسے یار۔ پائے نی کان یار، ہرنہ توکل اللہ نا۔ آ بس ہنان ریڈیو پاکستان آ ایڑے ریڈیو ٹی پترینگان چمنی ٹی ہموڑے مخلوق تولوک ئس۔ 17، 18 مار ئسرہ۔ جی، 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 جی۔ تو ای دن سائیڈ اسے آ توسٹ ہموڑے کینٹین آن تینکہ چاہ اس خواہفیٹ، چاہ اس کنگٹ، او شروع مسر تینا خواننگ ٹی او ڈائیلاگ بازی تیٹی۔ واہ واہ۔ ولدانا زمانہ سے آ پد اسہ بندغ اس پیش تما ہندن مچہ قد ٹی ہم چنک اسکہ۔ جی، جی۔ بھاز گریٹ ءُ بندغ اس ئس۔ جی، جی۔ بھاز قابل ءُ بندغ اس ئس۔ غلام نبی راہی صاحب، اللہ مغفرت فرمائے، پاک۔ بھلو پن اس، بھلو پن اس۔ تو دا تے پارے بس کبو کانبو بس داسہ آڈیشن شروع مننگ ٹی۔ The Bush مسر کنے پائے نی انتئے تولوک اس؟ ای پٹ سر کنا دا سنگت ای افٹ۔ پائے پن نا انت؟ ای پٹ محمد رفیق۔ پائے محمد رفیق ءِ؟ ای پٹ جی ہو۔ پائے بر نام آڈیشن۔ ای پٹ کنے خواننگ بفک۔ پائے ارف دا خوانفرہ نے۔ جی، جی، واہ۔ آ بس پن ءِ کنا لکھا۔ جی ہو، جی ہو۔ ای ہناٹ۔ جی ہو۔ ایڑے کہ ہنان اسٹوڈیو آ زمانہ سے آ پد آڈیشن شروع مس۔ واہ واہ۔ تو کنا تو کل ٹی آخیری انگا پن اسکہ۔ نمبر کنا بس۔ کنے پارے نی نک نیوز خوان۔ تو ہناٹ نیوز آتے خواناٹ۔ کنے پائے ولدا خوان تا، ای ولدا خواناٹ تا۔ پارے داسہ ڈرامہ ڈائیلاگ خوان۔ ہمو ڈرامہ ڈائیلاگ آتے خواناٹ۔ داسہ براہوئی اٹ؟ براہوئی اٹ۔ واہ واہ۔ او ولدا خوانفے کنے، ولدا خوانفے کنے۔ ولدا کنے پارے نی دنکہ کمپیئرنگ کرک۔ ای تینٹ ریڈیو حقیقت اٹ بنگٹہ مست۔ جی ہو۔ خلقی کچاری، دیوان، دا وے۔ تو مچہ بھاز ایکسپیرینس اس کنے، کمپیئرنگ کریٹ۔ تو ولدا کنے پارے نی دن کرک اسہ پیرو بندغ اسے نا توار ءِ کشہ۔ ولدا ای پیرنگا بندغ نا توار ءِ کشہ۔ اچھا، انت توار اس اگر؟ مخاک۔ اچھا، اچھا۔ خناٹ تہ شیشہ غان مخاک۔ تو پارے ٹھیک۔ پیہنگا نا توار ہم کشارے۔ السلام علیکم، انت حال احوال ءِ، طبیعت نا جوان ءِ؟ واہ، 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 زبردست۔ تو اے 6 پیسہ مسرہ مست، 6 پیسہ۔ واہ، واہ۔ اے دی داڑے شاغا ڈکوئی ٹی۔ اچھا۔ ولدا نا ہمو پروگرام منیجر اسکہ ظفر، ظفر کرے تو پائے، "محمد رفیق کون ہے؟" پارے، "جی میں ہوں۔" پائے، "ماشاءاللہ یار، you are first." واہ، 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 واہ۔ زرعی پروگرام، خلقی کچاری کہ اینو اسکا ای کننگ ٹی اٹ تے۔ واہ، واہ۔ اودے تسر کنے، ای اسٹ خدا بشخے تہ میر ئنا کریکٹر ٹی سکندر صاحب اس۔ واہ۔ اللہ جنتی کے تے۔ آمین، آمین۔ او ولدانا غلام نبی راہی صاحب تون ہم وخت وخت پروگرام کریٹہ۔ واہ، واہ۔ تو ولدانا اسہ وخت راہی صاحب اسہ ڈرامہ اس کرے کہ اوٹی شش کردار کنے تس۔ پیدار شش بیک وقت۔ تو بس ہموکان سلسلہ شروع مس، ولدا خدائیداد گل صاحب اسکہ، پروفیسر خدائیداد جی، جی، بالکل، بھلو پن اس۔ تو او کنے پارے، "یار رفیق صاحب، نن اسٹیج ڈراماز کننگ ٹی ان، ننا اسہ سوسائٹی اسے، براہوئی ادبی سوسائٹی۔ جی ہو۔ نی بر نن تو ممبر مرک۔ جی ہو۔ ہندا ڈرامہ ءِ نن تو کیسہ۔" ای پاریٹ، "یار ای تینا والد صاحب آن اجازت ہلیوہ گڑا۔" کنا والد صاحب مچہ سخت ئس۔ تو ولدانا ای بسر داڑے اراغا کہ بسر، ولدا شام ئنا ٹائم آ والد صاحب پاریٹ، "بابا دن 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 دن۔" پائے، "ٹھیک ہے زوئے، کرک، لیکن دادے کہ تینا و تینا خاندان نا عزت نا خیال ءِ کیس۔" ای پاریٹ، "بہترین انشاءاللہ، بے غم مرک۔" بس ولدانا ہمو ڈرامہ ءِ کرین، دیر نوکر دیر خواجہ۔ واہ، واہ۔ ای اسٹ، قیوم بیدار صاحب اس، خدائیداد گل صاحب اس۔ جیو، جیو۔ او ٹائم رزاق صابر صاحب ہم ایلو اسکہ۔ ہندا سوسائٹی ٹی اسکہ۔ تو ڈرامہ ءِ کہ کرین اوٹی دا ٹیلی ویژن نا جنرل منیجر ہم بسوسس، کریم بلوچ صاحب۔ جی، جی۔ دا جناح روڈ آ فتح خان مارکیٹ نا زی آ آرٹس کونسل اس ہموٹی کرین۔ تو ولدانا ڈرامہ کہ ختم مس، دا مخلوق کنے، کنا تو اولیکو وار اس۔ کنا اسہ نوکر اسے نا کردار اس۔ تو مخلوق ولدا ڈرامہ ختم مس، بسکہ ملاکہ، کس تعریف ءِ کریکہ، واہ، بھاز زبردست، مخفیس ننے یار، زبردست یار۔ کس اس بک ہلیک، کس اس شاباشی ایتک۔ تو داڑے ٹی وی نا جنرل منیجر ہم بسوسس۔ ہموڑے۔ ہندا ڈرامہ ساڑی ئس، جی، جی۔ ساڑی ئسکہ۔ ہاں، جی۔ زمان اسے آ پد اس چٹ اس بس، خدائیداد گل صاحب پائے، "یار، دا مارے ٹی وی آ تیس۔" واہ۔ ارا دے آن پد۔ واہ۔ ولدا ای او ہنان ایڑے، بس اوڑتون ملان، بھاز عزت و احترام تس ننے۔ تو کنے پائے، "یار، ای نے خناٹ، نا ڈرامہ ءِ خناٹ، نا کردار ءِ خناٹ، بھاز جوان زبردست کاریم کریس۔ نی نن تو کاریم کیسہ ٹی وی ٹی؟" پاریٹ، "جی ہو سر، کیوہ۔" تو ولدا پروڈیوسر ءِ خواہفے، رشید شہزاد صاحب اس، چنگیزی، چنگیزی صاحب کریرہ تو ہڑتوم آتے خواہفے، پائے، "بھائی، دافتا سفارش ءِ ای کیوہ۔" جی ہو۔ دادے کاریم ایت۔ ولدا او کنے تخار، غلام نبی بجلی صاحب اس، واہ، واہ، خدائیداد گل صاحب اس، او تو دا سائیں، دا گپ ءِ کنے، دا ہرا سن ئس، ہرا دا 1979۔ 79 نا گپ ءِ۔ جی۔ واہ، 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 واہ۔ زبردست۔ اچھا، داڑے داسہ بسرے، قدم ءِ تخارے، داکان مستی پاو کہ مچہ ننے ریڈیو نا، کہ ریڈیو ٹی ہرا پنی آ ننا پروڈیوسر آک اسرہ، اوفتا مہر محبت امر ئس، گڑاس ہمو حویلی نا بارٹ۔ سر، غلام نبی راہی صاحب، جی ہو۔ حیدر حسرت صاحب، واہ، واہ، واہ۔ یوسف ثانی صاحب، واہ، واہ، واہ۔ او میر محمد الفت صاحب۔ جی ہو۔ دا براہوئی سیکشن نا ہمے پھل آک اسرہ۔ واہ، واہ، واہ۔ میر محمد الفت صاحب تو کنا بھاز وخت اس گدرینگا، بھلو وخت اس گدرینگا۔ واہ، واہ۔ ولدانا ای آل راؤنڈر مسٹ، کمپیئرنگ ہم کریٹہ، نیوز ٹرانسلیٹ ہم کریٹہ، نیوز ہم خواناٹہ، او خلقی کچاری مجلس ہم کریٹہ۔ دن مس کہ ولدانا ای خلقی کچاری مجلس ءِ تقریباً اسہ سال اس ڈبل وائس it تنیا ہم کرینٹ۔ Double voice it? ہاؤ۔ انت مطلب؟ السلام علیکم میر صاحب، نے اللہ تے۔ وعلیکم السلام، بہ کنا ایلم انت حال احوال ءِ؟ شکر ءِ اللہ نا کرم ءِ۔ نی ہرانگ اس خننگ پیسہ؟ بس دادے نا انتظار اٹ تولوک اسٹہ کنا ایلم، ملک صاحب نی بسس تو مجلس ءِ ننا زیبدار کرے۔ دا تو اللہ نا مہربانی ءِ کنے ٹی ہرا دنو خاصیت اس ارے صاحب، زمیندار و بندغ اسے اٹ تینا۔ بس ہندا تو نا جوان انگا کاریم کو۔ تو دا پروگرام ءِ کہ ارے بس پردہ نا پدان کسے خبر الو کہ ارا وائس مننگ it radio آ ظاہر ءِ۔ بالکل۔ او کس، واہ واہ۔ تو the time کنے بھاز اپریسیشن ملا۔ اچھا، اللہ نا مہربانی مس۔ زبردست۔ اچھا، او رسیفیرے خیر، جی، جی۔ دیوان پروگرام ءِ کریٹہ، ننکان 8 بجہ غا مسکہ۔ واہ واہ، یوسف ثانی صاحب اسکہ۔ جی، واہ واہ، جی، پہہ مسس نے۔ زبردست۔ او بھلو چٹھی اس بسکہ۔ ہاں، پن تے مخلوق نا ہلنگ اخسو خوشی اس کہ کنا پن ہلنگ it radio آ۔ تو اسہ وخت دن مس کہ کنے پاریر بھئی اینو نیوز کاسٹر بتنے، نیوز آتے خوانس۔ 2 منٹ اسکہ، اگہ 3 منٹ اسکہ، سری پر بھئی، ہتہ نیوز آتے پائے، نیوز کاسٹر ہم ہمو اسکہ، ٹرانسلیٹر ہم ہمو اسکہ، نیوز ہم اف ای پر گڑا ای انت اس تینے آن انت خوانو۔ اچھا۔ گڑا اخبار اس ہتہ، ولدا ای ہمو اخبار آن ہمو نیوز آتے خواناٹہ۔ ہراڑے سمجھ بتوک کنے گڑا مثال دا ریڈیو پاکستان کوئٹہ ءِ، داسہ نم محمد رفیق شاد آن خبر آتے بنرے۔ اینو امن ملاقات مسنے، گورنر بلوچستان کرینے۔ تو ای پاریٹ بابا اگر داسہ کنے کشرہ۔ لیکن خیر خیریت مس، مخلوق نا خیال دادے کہ موسم خراب ءِ، توار صحیح مفک۔ اسہ وار بھاز چٹھیک بسر ننے۔ او پن تا ہلنگ۔ لکھنگ و سمجھ بتو کہ دا انت پن اسے وار۔ فلان جاگہ غان فرمائش کرینے محمد جی، او جی، جی، جی۔ تو دن وخت گدریفین۔ یار سلام۔ او سمجھ ٹی بتو کہ کنت لکھانے۔ حقیقت ءِ۔ او فیکس میکس الو، چٹھی لکھنگ و بٹنگ و خواننگ اے ٹائما تو انداز۔ تو ریڈیو کہ ارے کنا استاد آتے ٹی بھلا استاد ءِ۔ واہ۔ اینو اسکا ای ریڈیو نا پروگرام ءِ کیوہ، ہندا خلقی کچاری ءِ۔ داسہ تو چینج مس، سنگل وائس it مس، مست کہ ارے ڈبل وائس it مس۔ ٹی وی ٹی کہ بسٹ کہ کاریم کریٹ، کنے پروڈیوسر پارے، پائے نی مست ہم کاریم کرینس، پٹ جی نہ دا کنا اولیکو ارے، پائے سوال پیدا مفک۔ غلام نبی بجلی صاحب ہم پارے کنے، پائے داخہ ایکسپیرینس یار، داخس نے سائنس ءِ کہ کیمرہ ہراکا کائک۔ ای پٹ بھئی کنے تینٹ ولا کہ سما تمنگ ٹی۔ بس۔ تو خدا نا دین ءِ۔ راست راست، دروغ دروغ خاکہ آتا پروگرام آک بسرہ۔ ولدا اسہ ڈرامہ اسیٹ خواہفیر کنے۔ جیو۔ ولدا اسہ پشتو ڈرامہ اسیٹ خواہفیر کنے، سائے نا پن اٹی۔ اوٹی کاریم کریٹ، جمال شاہ صاحب ہم اسک۔ جیو۔ بھاز، جیو، جمال شاہ کمرو او قابل۔ کنے بھاز اپریشیٹ کرے۔ اچھا، جیو۔ او دوست محمد گشکوری صاحب، ولدا نواز مگسی صاحب، بھاز ایکسپیرینسڈ ءُ بندغ اسرہ، محنتی ءُ بندغ اسرہ۔ مطلب، تانکہ نا سین صحیح متوکہ نے الیتویرہ۔ واہ۔ او ولدانا کہ ارے بھاز آک نا تعریف ءِ کریرہ، بھاز آک دا تعریف ءِ کتویرہ۔ جی۔ اسہ پروڈیوسر اس کنے پارے، پن ءِ تلپرہ، پائے ای اوڑا بھاز دوست ہم اسرہ۔ پائے اسہ تو نی دادے کہ لفظ آتے تینا پھڈ آن کشسہ۔ اچھا۔ تو ای پاوہ سر نی انتئے کاٹ کپیس تہ؟ پائے بابو جوانو لفظ ءُ گڑا۔ واہ، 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 بلوچ۔ کنے ضرورت الو کہ کاٹ کیوہ۔ واہ، واہ۔ او ایلو ہیت دادے کہ نما کہ تعریف ءِ کیر وا نما خنک داڑے لگرہ، نما ہنداڑے اسٹاپ مریرے۔ غلام نبی رہی صاحب خدا بخش کنے پائے رفیق جان نی بھاز زبردست آرٹسٹ اسے اس۔ بھاز جوان آرٹسٹ اسے اس۔ اسہ ہیت اس پاو نے کہ ریڈیو ءِ، ٹی وی ءِ، اسٹیج ءِ، فلم ءِ تینا روزگار جوڑ کپیس۔ واہ، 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 واہ۔ بھاز بھلو گپ اس۔ انتئے کہ دا اینو ارے پگہ اف، اسہ تو ارے پنچ تو اف۔ پہہ مسس نے؟ او اگہ کس تعریف ءِ نا کرے، خوش مفیس، خوش مسس ہموڑے اسٹاپ مریس۔ او کس اس تنقید کرے یا نہ ناراض مفیس، ناراض مسوس تینا خامی تے کشنگ کپیسہ۔ واہ واہ، واہ واہ، استاد آک۔ تو دنو استاد اسرہ۔ جی ہو، جی۔ او دوست محمد گشکوری صاحب اسکہ، بھاز زبردست کاریم کریکہ، پارہ کہ چاکر اعظم ءِ او کرے، واہ واہ۔ بخت نامہ ءِ او کرے۔ واہ واہ۔ او نے اللہ نیکی ایتے ارتعاش۔ جی جی۔ تو ننے باقاعدہ خواہفیکہ، 5 5، 10 10 دے ریہرسل کرفیکہ۔ واہ۔ او اسکرپٹ ہرا وخت کہ لکھنگاکہ۔ جی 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 جی۔ تو اسکرپٹ کم سے کم 4 تو، 5 تو، 6 تو سال اسکرپٹ ڈسکس مسکہ، وا ری رائٹ مسکہ، ڈسکس مسکہ، وا ری رائٹ مسکہ۔ تو اے وخت دنو کاریم مسکہ۔ اٹ زبان، ہرا ہرا زبان تیٹ ڈرامہ غاتیٹ نم کاریم کرے؟ بلوچی، براہوئی، پشتو، اردو۔ زبردست۔ اچھا، کل آن زیات نمے دیر تو کاریم دوست بس، ہرا پروڈیوسر تو، ہرا ہدایت کار تو؟ ہر اسٹ تینا جاگہ غا اسہ استاد اس اسکہ، لیکن دوست محمد گشکوری صاحب کونو استاد محنتی ءُ بندغ خنتویٹ۔ ولدانا دوست محمد گشکوری صاحب تو ای ڈرامہ اس کریٹ کمند۔ جی۔ او ارتعاش، چاکر اعظم، بخت نامہ، پو بسس، دھندلا آدمی، جیو۔ شانتل ءِ کریٹ۔ واہ واہ۔ چنکا چنا نا کردار ءِ تو ادا کتنٹ، ہندن چنائی و اسہ مارکو اسہ انتئے کہ وائس نا زی آ ہیت مننگ it. خیر خواہی نا ہیت، کاریم کیک، لیکن او تینا سادگی ہنداخہ سادہ ءُ بندغ اسے، سادگی نا وجہ غان اونا ہمو جوان انگا کاریم مچہ دانگ اینگ مریک۔ خراب مریک، اچھا۔ تو او اسہ ڈرامہ اس اسکہ ہنین خرین نا پن اٹی، براہوئی نا۔ ہنین۔ تو اوٹی تینا آواز ءِ دن مچہ تنک تخاٹ۔ السلام علیکم یار، انت حال احوال ءِ؟ طبیعت نے جوان ءِ؟ پین خیریت ءِ ایلم؟ خیر خیریت ءِ۔ اوٹی دن مسکہ کہ اسہ سنگت اس مسکہ، نشہ کریکہ۔ جی۔ کپہ بے بخت، نشہ غاتے کپہ، دن در پدر ٹکر ٹکر، باوہ پریشان، لمہ پریشان۔ انتئے دن کیسہ خیراتی؟ پہہ مسس۔ واہ واہ۔ زبردست۔ اچھا۔ تینا ایلم نا اراغا بریوہ تو تولوکو۔ جی۔ چاہ کننگ ٹی او، بسکوٹ آک ہم تخوکو۔ تو ای بریوہ۔ داتے انت حال ءِ، جوڑ ارے، تکڑہ ارے؟ دا امرو بسکوٹ دچا مزہ کیرہ کپسہ۔ ایوہ مچ کنے آن ایلو مریک۔ او دا بندے۔ بسکوٹ آتے کنے۔ بندے، اچھا۔ تو پائے نی ہر مزہ ءِ تا۔ ای کہ کاوہ بسکوٹ آتے ہرفیوہ ولدا تینا کٹ it شاغوہ۔ امرو مزیدار بسکوٹ۔ اللہ آباد کن میں گڑا ای ہناٹ، سلام علیکم۔ کننگ کہ متو دننگ کہ تا۔ زبردست۔ اچھا، او وخت ٹی نم تو عبدالقادر کوننگا؟ ہاں، قادر صاحب زبردست آرٹسٹ اس اسک۔ جی، جی۔ بھاز جوانو بندغ اس ئس، مخلص ءُ بندغ اس ئس۔ کمال در۔ جی، جی۔ او ہر کریکٹر ءِ کریکہ، تینا ہمو محنت ٹی کریکہ تے۔ محنت کریکہ، بے شک۔ تو اللہ جنت نصیب کے تے۔ نن دنو کریکٹر اس نا جند ئنا کہ نی اوڑکہ بھاز محنت کریس۔ ای محنت کریٹ چاکر اعظم ٹی، شانتل ٹی، ارتعاش ٹی، او ڈاکٹر تاج صاحب، ڈاکٹر تاج رئیسانی صاحب۔ جی، جی، بالکل۔ کہ بھاز زبردست رائٹر اسے۔ بالکل۔ اونا اسہ ڈرامہ اس ئس ریت اردو نا۔ اوٹی اسہ کریکٹر اس ئس کہ اوٹی مسہ چینجز بسرہ ایج ئنا، 50 سال، 60 سال، 80 سال۔ تو ولدانا اوٹی کنا اسہ ورنا و نیاڑی سے تو برام مریک، کنا اسہ چکی اس مریک، ای اوبسائی نا مریض مریوہ، چکیوہ بھاز۔ چکی، جیو، جیو۔ تو ولدا اوڑتون کہ برام مریک، اے دا ایلو برام کیک کہ بھئی دا پگہ کہیک، دانا دا چکی مکی، دا ڈغار مغار کن کہ سریک۔ اچھا۔ تو برام کیک، ماشاءاللہ صحت یاب مریک۔ اچھا۔ جکنگ تا ارے، صحت یاب مرے۔ اچھا، سینہ غان جوان مرے۔ تو بس، ہمو کنے بھاز زبردست بس کہ اوٹی مسہ ٹائم لیپس اسرہ، 80 سال، 60 سال اور 50۔ 50 سال۔ تو ہرا کہ مینٹین ای تخاٹ تہ کنا بھاز اپریسیشن تسر کنے۔ اور سخت ہم اس پروڈیوسر بس۔ دا ایک اور جوان کاریم کریٹ۔ واہ واہ۔ او کنے بھاز دوست بس۔ شانتل کنے بھاز دوست بس۔ شانتل اٹ بائی کو بولے۔ واہ واہ۔ اور تکیہ کلام کنا۔ واہ واہ، بائی کو بولے، واہ واہ۔ او رفیق، او ادھر آؤ، بائی کو بولے۔ یار چائے بینڈے۔ پہہ مسس۔ تو شانتل ہم جوانو ڈرامہ اس ئس زبردست۔ واہ واہ۔ او کراچی آن ای کریٹ لیاری ایکسپریس ءِ۔ واہ واہ واہ۔ او کچرہ کنڈی ءِ کریٹ، بابا کے دیس میں کریٹ، مہمان، داتے کراچی آن کریٹ۔ زبردست۔ اور بلوچی ٹی بھاز کریٹ ڈرامہ۔ دھندلا آدمی اسہ دنو سٹوری اس اسکہ کہ اسہ بندغ اس مریک، اونا اسہ کور و زائیفہ اسے، اسہ مسڑ اسے تہ۔ جی۔ تو دا جند تہ کہ ارے دا چوکیدار مریک، دا شار ئنا چوکیداری کیک، غریبی نا وخت مریک۔ جی، جی، جی۔ تو اسہ دے اس بریک ہُرک کہ بھئی کنا اراٹی نرینہ نا رند ءِ۔ دا امر؟ کنا اراٹ خو نرینہ بغیر کنے آن پین کس۔ بننگ آ، جی۔ تو مچ شکی مریک۔ تینا مسڑکو آ۔ بھئی زائیفہ کورے دا ورنا ءُ مسڑ اسے پہہ مسس۔ تو اسہ دے ڈکک تینے۔ ڈکک تینے ننے کان۔ تینا ارانا چوکیداری کیک۔ وخت سے آ کہ ہُرک اونا حویلی ٹی کہ ارے اسہ بندغ اس چرینگنگ ٹی ءِ، تفرزین اس ہم تخانے، پٹو مٹو پیڑانے، نرینہ ءُ ہم مرغن انگا چوکیداری آ کوٹ آ دن بینانے۔ برانڈی ڈول انگا۔ آ بس او قرار دیوال اسے آن چپک۔ بس دا تفرزین ءِ کہ بڑزا کیک، ٹن کیک، اونا مسڑ مریک۔ مسڑ نا جند۔ کنا مسڑ نی امر داڑے، نی امر کیس؟ پائے بابا نی کاسہ چوکیداری کے، لمہ کورے داڑے، نن تنیا اُن، ای تینا ارانا چوکیداری کیوہ۔ واہ، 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 واہ۔ پہہ مسس نے۔ تو او زبردست ڈرامہ اس اسکہ۔ واہ، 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 واہ۔ بھاز گچین، بھاز گچین۔ تو بھاز کریکٹر کرینٹ۔ اے ٹائما کریکٹر، اچھا، دافتا ریکارڈنگ سخت، اسکرپٹ آک سخت، ہر کاریم مشکل اس۔ اینو جدت بسنے۔ ہر گڑا آسان مننگ ٹی۔ اینو تو دن کہ داسہ اسہ ہیت اس پاوہ، اینو پگہ بس نے فون کیرہ بھائی نا ریکارڈنگ ءِ، the character ءِ نا پگہ نا ریکارڈنگ ءِ۔ داسہ تو آسان مس۔ معاملہ فاسٹ مس نا۔ فاسٹ، ہاں، بالکل تیز۔ ہر گڑا فاسٹ ءِ۔ تو ٹائم نا ضائع کننگ نا ایلو۔ محنت ہمو محنت اف۔ گڑا ہمو گڑا پیش تمپک۔ یکہ دکہ اس اگہ نن قسمتی پیش تمے تو داسہ دادے۔ بے شک۔ اے وخت تو محنت بھاز مسکہ، محنت خواری مسکہ، مسکہ۔ بھاز خواری مسنے، بے شک۔ انتئے کہ پروڈیوسر نا پن ہناکہ، اسٹیشن نا پن ہناکہ، شار ئنا پن ہناکہ، پیشکش، پاکستان ٹیلی ویژن کوئٹہ سینٹر، کراچی سینٹر، لاہور سینٹر، اسلام آباد سینٹر۔ داسہ تو او پروڈیوسر فلانا خان، جی ہو۔ ایگزیکٹو پروڈیوسر فلانا، تو ایفتے تینا ایلو پن ئنا عزت نا، تینا محنت نا، تینا ایکسپیرینس نا ایلو اس کہ بھائی دن مف کہ۔ نن مست ارا مسہ ٹیک تسنہ، اینو پگہ پنچ پنچ شش شش ٹیک ایتنہ۔ اخس کہ جوان انگا جوان انگا آرٹسٹ آتو کبھی خان تو ای کاریم کریٹ۔ واہ واہ، بھلو پن ئس ای، اچھا۔ شفیع کریرہ تہ اوڑتو کاریم کریٹ۔ پہہ مسس نے۔ بھلو بھلو پن ئسر، اوفتے تو ای کاریم کریٹ۔ ہرا کاریم ءِ کہ ای اوفتے تو کریٹ، تو کنے مزہ ہم بس، ای اوفتیان ایکسپیرینس ہم حاصل کریٹ۔ ہیت موٹیویشن نا ءِ۔ اگر نی بندغ ءِ موٹیویٹ کریس، چائسس کہ داٹی ٹیلنٹ ارے، جی۔ تو او کہ موٹیویٹ مس، او پین انرجی بریک اوٹی۔ بالکل۔ پہہ مسس۔ بالکل۔ او مزید محنت کیک۔ بالکل۔ ہچ شک۔ اے وخت آ، جی، جی۔ رائٹر اسرہ۔ جی ہو۔ ظفر معراج اسکہ۔ داسہ ہم ارے۔ بالکل۔ اللہ صحت زندگی ایتے تا۔ جی، جی، آمین۔ ڈاکٹر خلیل ءِ۔ جی، بالکل۔ ڈاکٹر تاج ءِ، خداداد گل صاحب ءِ، بالکل۔ رزاق صاحب، صابر صاحب ءِ۔ جی، بالکل۔ پین بھاز آ ننا عارف ضیاء صاحب ءِ، قیوم بیدار صاحب جوان او اسہ پروڈیوسر اس اسک۔ جی۔ اوڑتون ہم ای ڈرامہ اس کریٹ۔ تو براہوئی ڈرامہ اس کریٹ۔ او معاذ اللہ صاحب تو ای ڈرامہ کریٹ۔ جی، جی۔ تو اونے نے کہ الارہ تے۔ ہراڑے کہ مچہ اڑینگاس و پارینہ کہ دا اگہ دن کیس تے تو بھاز جوان مریک۔ واہ واہ۔ پہہ مسس نے۔ داسہ نن پاننگ کپنہ کہ دیر خراب ءِ، دیر جوان ءِ، کل تینا جاگہ غا۔ ہر کس جوان ءِ۔ ہر کس جوان ءِ۔ بہرحال نہ دہنو واقعہ اس کہ بھائی اسہ نا مونا، نما مونا اسہ بندغ اس زیادہ ری ٹیک ہلک۔ کیو ملسا، لیکن او کہ ارے بار بار مننگ دنو بندغ ہم اسنو کہ 20 20 ٹیک ہم تسنو، 60 60 ٹیک ہم تسنو۔ 60 60۔ چاکر عزیز ٹی اسہ آرٹسٹ اس اسکہ، او 60 ٹیک تس۔ لیکن پروڈیوسر اودے برداشت کرے، اوڑان کاریم ہلک۔ کنے اسہ پروڈیوسر اس خواہفے، پائے اگر ای نے اسہ نواب اسے نا کردار ایتو۔ کردار ایتو۔ جی۔ گڑا نی امر کیسہ تے؟ پاڑ بھائی، پائے چلو ای داسہ ایلو آرٹسٹ آک ہم تولوک اسر۔ او تینا سیٹ الا پائے نی نواب اس، نی بریسہ دا کل نا رئیس و ٹکریک و دائیک تولوک نا انتظار ٹی احوال تننگ کہ پہہ مسس نے۔ جی، جی۔ نی امر بریسہ، نے تو اسہ گارڈ اس ہم ارے۔ تو ای کہ دروازہ غان پترینگاٹ، دروازہ ءِ گارڈ ءِ کہ توریٹ۔ او پترینگا ولدا ای دروازہ ءِ ہم تفیٹ۔ ولدا ای بسٹ ای پاٹ السلام علیکم، دا کل پارے وعلیکم السلام۔ پائے نی نواب نا خڑک آن ہم گدرینگتہ۔ گدرینگتہ نا، سر۔ اے کہ بریک، اے دا اور پک کہ بھائی گارڈ سلی، سلیتو۔ او دروازہ تے۔ دروازہ ءِ دے تفک، دے تفک۔ دیر تولوک، دیر تولوک، وے کہ بریک، وا نی تولبو، تولبو، تولبو۔ اے تو بریک پائے، ہاں بابا۔ او، ہیت تینا کیک۔ رعب ءِ اونا، بالکل۔ آہو، بالکل، بالکل۔ تو داسہ کہ ورنا سے اگہ کہ شوق مرے، جی۔ کہ بھئی ای کاو اداکاری کے اور مرے ٹیلنٹ ہم مرے، تو اوفتے کسر ہم ہرا ڈول ءِ؟ کسر دن ءِ ایلم ای نے اسہ ہیت اس پاو۔ کل آن مست تینا تعلیم۔ جو۔ تینا تعلیم آ توجہ تننگ۔ بالکل۔ تعلیم تینا کمپلیٹ کریس، تینکہ اسہ بیک گراؤنڈ اس پٹہ۔ سروس اس مس، نوکری اس مس، جیو۔ کاروبار اس مس، جیو۔ بزنس اس مس۔ ٹھیک ہے نا؟ بالکل۔ واقعی اگہ ٹیلنٹ مس نے، برک، تینا شوق ءِ پورو کر، دادے شوق ئنا حد اسکا تخ۔ کنا استاد کنے پارے، اس کو شوق کی حد تک رکھو۔ واہ واہ۔ اس کو اگر آپ نے کہا کہ اس سے میرا گھر چلے گا، تو یہ آپ کی غلط فہمی ہے۔ بلوچ۔ یہ سمندر فیلڈ ہے، آپ سمندر میں گہرائی میں تو جا سکتے ہو، واپس نہیں نکل سکتے، ڈوب جاؤ گے۔ بالکل صحیح۔ کمال۔ وہ محسوس ہے۔ اچھا، استاد اختر چنال۔ اختر چنال صاحب۔ دانہ پہ دانہ۔ اچھا، دانہ پہ دانہ نا، بالکل۔ او، اولیکو وار کنا برام آ خلک۔ دانہ پہ دانہ یعنی اولیکو وار نا برام آ مسنے۔ دن مچہ سلو اس۔ اچھا۔ او دانہ پہ دانہ دانہ نا، او دانہ پہ دانہ دانہ نا، اڑے دوستی لگانے نا نا نا، اڑے دوستی لگانے نا نا نا، اڑے جی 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 سا کنا، جی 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 مندری کپ خواجہ خدا سے زور۔ واہ، واہ۔ اچھا، او ٹائم آ کہ ارے بیٹ تے سلو اس سمجھے۔ جی، جی۔ ولدا کہ ارے ولدا نا او فاسٹ کہ کرے تو ولدا ہندا گانا کہ ارے اودے دنیا دنیا غا سر کرے۔ واہ، واہ، واہ۔ او پین ہم اوٹی ٹیلنٹ ارے ماشاءاللہ۔ جیو، اللہ مہربانی، واقعی کہ بھاز ارے، بھاز محنتی اس۔ جی، بالکل، ہچ شک اف، ہچ شک اف۔ بس نمے اللہ سلامت کے۔ اللہ نمے مزید مون آ دے کہ پین ترقی تے نمے، او چار دوست اسے پین اللہ مون آ تے۔ آمین، آمین۔ تینا زبان نا، تینا ثقافت نا، تینا ملک قوم انا خذمت ءِ کے۔ آمین۔ بھاز مہربانی، لکھ منت وار۔ اللہ نمے آباد کے۔ بھاز مہربانی۔ عزت مند اوروکاک، یقیناً نم شاد صاحب نا کہ ارے گپ آتے بنگرے۔ بروکا پروگرام اسکا موکل خوانہ، اللہ نا امان ٹی ارے۔